کھلیاں کھلیاں زلفاں والی، جھکیاں جھکیاں پلکاں والی، مونڈھے تاݨی وال سجا کے، اکھیاں دے وچ کجلا پا کے، کالے بیگ دو ول ول ݙیدھی، میسج پڑھدی، کھلدی، ٹردی، سیڑھیاں لاہندی چڑھدی پئی اے، یونیورسٹی چ نہیں پئی وڑدی، میݙے ہاں اچ وڑدی پئی اے۔ کھلیاں کھلیاں زلفاں والی، جھکیاں جھکیاں پلکاں والی، مونڈھے تاݨی وال سجا کے، اکھیاں دے وچ کجلا پا کے، کالے بیگ دو ول ول ݙیہدی، میسج پڑھدی، کھلدی، ٹردی، سیڑھیاں لاہندی چڑھدی پئی اے، یونیورسٹی چ نہیں پئی وڑدی، میݙے ہاں اچ وڑدی پئی اے۔ ݙنداں دے وچ ہونٹ دبا کے، کرتی نال پجامہ پا کے، ہنی سنگھ دا گاݨا لا کے، کوئی پتہ نہیں کیہڑی ڳالھ تے کھلدی ہوسی، خوش قسمت ہن جیکوں خواب اچ ملدی ہوسی۔ کوئی پتہ نہیں کیہڑی ڳالھ تے کھلدی ہوسی، خوش قسمت ہن جیکوں خواب اچ ملدی ہوسی۔ کتنیاں اکھیں حرکت کیتی، کتنیاں پلکاں راہ اچ وچھیاں، کتنیاں ٹولیاں راہ دو ٹریاں، کتنا بھڄ بھڄ کنگھی کیتی، کتنا لک لک ویڈیو کیتی۔ وا دے جھول اچ زلفاں اݙیاں، اتنی دیر اچ ہک کنٹین توں ہانگرا آئے۔ کک وی اوندی انٹری ݙیکھ کے اپݨے ہوش وسار ٻیٹھا ہے، ہتھ تے چھری مار ٻیٹھا ہے۔ اور اوندے من دے وچ کوئی ڳالھ تاں ہے نہ تاں ہاسے لک لک کیوں ݙیہدے، کیوں لک لک ݙیہدے نیر ساݙے اکھ کاسے لک لک کیوں ݙیہدے۔ جݙاں نہ کیتس خیرات کیتے ول کاسے لک لک کیوں ݙیہدے۔ جیڑھا مومن یاری نہیں لیندا سارے پاسے لک لک کیوں ݙیہدے۔ نظم دی فرمائش ہے تے ہک ثقافتی نظم۔ جی ہاں، او ہک حکم کیتے نے، میں پورے شعر یاد نہیں غزل دے، او ہے ٹھیک ہے درداں ݙنگے لیکن، عشق اساکوں رنگے لیکن، عشق محبت یاریاں شاریاں، پتے ساکوں پنگے لیکن رہ نہ سڳدے۔ عشق محبت یاریاں شاریاں، پتے ساکوں پنگے لیکن، میݙیاں غزلاں سݨ کے آکھس، شاعر مویا چنگے لیکن۔ میݙیاں غزلاں سݨ کے آکھس، شاعر مویا چنگے لیکن۔ میں نظم پڑھدا پیاں، ہک ثقافتی نظم پڑھدے پئے ہن سئیں ہوݨی، انہاں دی نذر کریندا پیاں تے بس ہک نظم آخری پڑھ کے اجازت گھندا پیاں۔ سارے کلچر ہے، ساری ثقافت ہے، انہیں تے تھوڑے جیہے دوست ماحول بݨیسن چا کہ بھڄو منجیاں اندر سٹو، چھیر تنور تے بٹھلی ݙیویں، لال تݨا توں کپڑے چھک گھن، ماسی مال دی رسیاں کڈھیں، ٻال ٻلوڑے اندر ملو، پاݨی پھیر شریں دے منڈھ اچ، گوڈل ݙے کبوتر ڈھکیں، لال نہیلا پسدا ویندے، ہائے ہائے لیپا لڑھدا ویندے۔ بھڄو منجیاں اندر سٹو، چھیر تنور تے بٹھلی ݙیویں، لال تݨا توں کپڑے چھک گھن، ماسی مال دی رسیاں کڈھیں، ٻال ٻلوڑے اندر ملو، پاݨی پھیر شریں دے منڈھ اچ، گوڈل ݙے کبوتر ڈھکیں، لال نہیلا پسدا ویندے، ہائے ہائے لیپا لڑھدا ویندے، ہائے ہائے لیپا لڑھدا ویندے۔ تڑ تڑ کݨیاں، کڑ کڑ کڑکݨ، شوں شوں شپ شپ وا دے جھولے۔ ٹپ ٹپ تھال اچ چوندا کوٹھا، کھڳل شوکے، آلھݨ کمبے، ٹنگݨی کھڑکی، برتن ہلے۔ تار تے ٻیٹھے کانواں چیک کے اطلاع آکھے، ہائے ہائے بڑے معافیاں منگو، کھمبے ݙے کے ٹالیاں منگو۔ اور آخر تے نا یار بہت۔ اچھا، میں ابن مرزوق۔ ہک نظم آخر تے سارے دوستاں دی نذر، تہاݙی ساری، سارے وسیب دا ݙکھ ہے، ہک ساراں دی کیفیت ہے کہ لاہور توں ولدیاں گݙیاں دے جݙاں ہارن سݨدے رو پوندے۔ ایندا عنوان ہے ابن مزدور، مزدور دا پتر۔ لاہور توں ولدیاں گݙیاں دے جݙاں ہارن سݨدے رو پوندے، کہیں کوچ دے اڳلے شیشے تے جݙاں بکھر پڑھدے رو پوندے۔ لاہور توں ولدیاں گݙیاں دے جݙاں ہارن سݨدے رو پوندے، کہیں کوچ دے اڳلے شیشے تے جݙاں بکھر پڑھدے رو پوندے۔ جیڑھا کھل کھل ڈھاندے یاراں وچ، جیڑھا ڳاوݨ ڳاندے یاراں وچ، ادھ رات کوں ماء دے بکسے چوں کوئی فوٹو چیندے رو پوندے۔ اے مل دے مالک کیا ڄاݨن او لوڳ اچ منجا کیوں پیندے، جݙاں نکڑی بھیݨ دی یاد آویس او آپ کوں ݙیہدے شیشے وچ۔ کݙی سگریٹ لا کے کونے تے ٻہہ کندھاں نال الیندا ہے، کݙی وا نال جھیڑے لیندا ہے۔ کندھ نال مخاطب تھی آہدے، سݨ ڳل بابا ناراض تاں نئیں، ونڄ رس کے ستیں قبراں وچ، بھلا پیو کوئی رسدن پتراں تھوں۔ سݨ ڳل بابا ناراض تاں نئیں، ونڄ رس کے ستیں قبراں وچ، بھلا پیو کوئی رسدن پتراں تھوں۔ اچھا سݨ بابا ہک ڳالھ ݙسائیں، جݙاں وسدے مینہ اچ ہک واری میکوں مسجد چھوڑݨ ڳئے ہاوے، تیݙی جیب اچ عینک ترٹ ڳئی ہئی، میں تروڑی ہئی۔ جیڑھی ڳاں دی ڳانی ڳل ڳئی ہئی، او میں چائی ہئی، ونڄ گھنگرو لئے ہم سائیکل کوں۔ نئیں ٻولدا بابا، ݙیکھ اماں توں ڳالھ ݙسا، جیڑھے گھر دے لمے نلکے تے میں ٻوٹے لئے ہن، ٹھیک کھڑن؟ جݙاں آیا ہم میݙے چار کبوتر ہوندے ہن، ہݨ ڈھیر ہوسن، ہݨ کتلے ہن؟ ٻیا رونق ٹھیک ہے وستی دی، نیٹ ہݨ وی لڳدے ملکاں دا۔ سچ شادی تھئی ہے لیلا دی، ہاں نال سراݨا لا کے نت اے ویݨ کریندا سم ویندے۔ میݙا مالک تیݙے ہتھ کمبدے، میݙا مالک تیݙا ہاں لاندھا، توں کن الویندوں ݙیدھا میں۔ کݙی چھیں بھیݨیں دا ویر ہوندوں، تیݙی ٻڈھڑی ڄئی ہک ماء ہوندی، پردیس بݨیندوں پچھدا میں، مزدور رویندوں ݙیدھا میں۔ ایک دفعہ تالیاں میرے کہنے پہ، مومن مولائی، خوبصورت شاعر۔ سامعین ذی وقار، ابھی آپ نے بیٹھنا ہے۔ مومن مولائی کو آپ نے سنا، جہاں آپ نے مجھے اتنا برداشت کیا ہے میری باتوں کو، 2 منٹ مجھے اور برداشت کر لیجیے۔